de roupa. Ali ele veio, tome que o Senhor voltado na fé. یقیناً بڑی حسرت ہے چلو ڈکنے ماتمی آئے ہو میں امام حسین لنو کرا اے بادشاہ دے منبر تے کھلو کے دعا پہ منگنا سارے امین رکھے آئے میرا اللہ تن واسطے حسین دی زخمی دیدا او میرا کریم اللہ تن واسطے حسین اس پتر دا جڑا ہجنی چترائے دفن سا میرا اللہ شالا قیم ہوئے پیانی دی پردیس چنا رولے میں صدقی ہو بابا علی دی اندھیاں تو تھرا دیا ہوئے او میرا کریم اللہ شالا قیم سید دی نرولے سکے یقین نیتنے مجلس بھیرا بیٹھے ہو نال پردج بھینے بیٹھی ہیں آج جی بھین جدہ دعا مگ دیئے بھیرا مستے ضرور مگ دیا دیئے میں دل آج پیرو ایسو تھائی خیرو چچا بگو خان کوئی بھیرا پردے سے چوئے او دی حسرت ہو دیئے جدہ میں مر پتر دی اسرتان دیئے جدہ میں مر میری قبر مانا اے حسین دے ذکر دے قرآن میں سار دے رکھی کھڑا او ماتمیاں جنا دے دکھ کھل پڑ دائیں دے غریب آئین ماں مدینہ پیو نجا بھیرا کربلا آفران جڑیا صدقے ہواں میں نو کرن چاہتا لکھ ویریا کا بابا جڑیا دیا ہی کیا تھی پویا میں نو کبر دی جا چدا زندگی ہو گئی ہے تو نو حسین غریب دے دکھ سن دیا او مکانیا اللہ دی اس پوری کنا تجدید مار منو کوئی ہو جی بین بھی کھا جن سامنے بھیرا مریدہ پیا اے بین رنی نہ ہو اے دی غریب حسین دی بین آدیا ہی ظالمہ میری قطار مک گئی او حیاء کار جنا چھنا حکوین کریں زندگی دا نہیں پتا جڑے بندے اجی ہے نہیں کر سکے حسین دے پتر تک اس گیا ہے پھرا مارے گیا ہے اللہ گواہ ہے جدہ تیرا ضربہ پیہ چل دیا ہے حسین دی چار سالہ دی تر پیہ پھرا حکل مار کے آدھے مسومہ جڑ بندے ہائے لیں
ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਨੌਕਰਾਂ ਕਰਬਲਾ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਜਦੋਂ ਧੀ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਆਈ ਤਾਂ ਪਿਓ ਦੀ ਮੁੱਕ ਗਈ ਸ਼ਾਮ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਬਾਬਾ ਧੀ ਨੂੰ ਮਿਲਣ ਆਇਆ ਤਾਂ ਧੀ ਦੀ ਮੁੱਕ ਗਈ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਜ ਆਏ ਨੇ ਕਰ ਸਕੇ ਮਤਵੀਆਂ ਮੈਨੂੰ ਲਿਖਾਏ ਆ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਪਿਓ ਤੇ ਧੀ ਦੀ ਗੁਰਬਤ ਦਾ ਹਿੱਤ ਮੈਂ ਸੁਣਾ ਜਿੰਨਾ ਬੰਦਾ ਮਾਤਮ ਕਰਦਾ ਬੰਦਾ ਮੈਨੂੰ ਦੇਖੇ ਕਰਬਲਾ ਜਦੋਂ ਧੀ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਗਈ ਹੈ ਮੁਲਾਕਾਤ ਦੀ ਕੀਮਤ ਦੇ ਬਦਲੇ ਹੁਸੈਨ ਸਰ ਦਿੱਤੇ ਜਦੋਂ ਸ਼ਾਮ ਦੇ ਮੈਦਾਨ ਚ ਬਾਬਾ ਮਿਲਣ ਮੁਲਾਕਾਤ ਦੇ ਬਦਲੇ ਧੀ ਆਪਣੇ ਸਹਾ ਦਿੱਤੇ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੀ ਛੋਟੀ ਔਲਾਦ ਹੈ ਉਹ ਮੈਂ ਇੱਕ ਵੇਣ ਪਿਆ ਕਰਨਾ ਆਦਾ ਪਿਆ ਇੱਕ ਪਿਓ ਸਿਆ ਵਿੱਚ ਸਾਂ ਮੇਰੀ ਆਨੀ